سن گئتدیگین یولو آزیب، باشقا یولا چیخمیسان. هارا گئدیردین، قاداسی، گلیب هارا چیخمیسان؟ بو نه تویدو، آتام اوغلو، بیر اؤلن عشقین یاسی. سن سئون قیز باشقاسی ایدی، سن آلان قیز باشقاسی. بو سس‌کویلو توی آخشامی قارداش باجین اویناییر. سندن باشقا بورادا هامی ال قول آچیب اویناییر. اللره باخ، بو اللره، یئلله‌نیر قاناد کیمی، مغنی ده قالخیب زیله، شاهه قالخان آت کیمی. یوخ، بو تویون سندن اؤترو بیر دامجی سئوینجی یوخ. اوتورماغا گوجون چاتمیر، قاچماغا دا گوجون یوخ. رحمین گلیر یانینداکی بو یاد قیزا، شاد قیزا، آغ گلینلیک دونونداکی بو یازیق، خوشبخت قیزا. بو قیز سنه یادسا اگر، 100 یول اؤپ، نه خئیری وار؟ سنه دوغما اولاجاقمی او دوغدوغو بالالار؟ بلکه تانری گؤروشدوروب، راست سالیب فلک سیزی. ایکینیزه بس ائله‌یر تک بو قیزین سئوگیسی. او سئوگی ایله ایسینرسن ان سویوق هاوالاردا. او سئوگی‌نین ایشیغیندا بوی آتار بالالار دا. دور، بو قیزلا اوینا گؤروم عؤمرون بو خوش آنیندا. کیم بدبخت اولار، کیم بو جور خوشبخت قیزین یانیندا؟